بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات.
അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്ത് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, നീ ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അള്ളാഹ്. ഹബീബിൻ്റെ ഇഷ്ടമേറ്റ് വാങ്ങുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ആക്കണേ റഹ്മാനെ. ഹബീബ് ഇഷ്ടപ്പെടുന്നവരുടെ കൂട്ടത്തിൽ നീ ഞങ്ങളെ ആക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവേ, പിഴച്ചവരിൽ നിന്ന് ഞങ്ങളെ കാക്കണേ റഹ്മാനെ. ഈ സ്വലാത്ത് കാരണമായി ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഞങ്ങളെ നീ വിജയിപ്പിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ സകല പ്രശ്നങ്ങൾക്കും നീ പരിഹാരം നൽകണേ അള്ളാഹ്. രോഗങ്ങൾക്ക് നീ ശമനം നൽകണേ അള്ളാഹ്. കടങ്ങൾ വീട്ടിത്തരണേ റഹ്മാനെ. ആക്കിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാഹ്. ഈ സ്വലാത്ത് നിത്യവും പതിവാക്കാനുള്ള ഭാഗ്യം നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. മഹാനരായ താജുൽ ഉലമ തങ്ങളെ നിർദ്ദേശിച്ച സ്വലാത്താണ് അല്ലാഹ്. ഇത് പതിവാക്കാനുള്ള ഭാഗ്യം നീ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. താജുൽ ഉലമ തങ്ങളവരുടെ ദറജ നീ ഉയർത്തണേ അല്ലാഹ്. ദറജ നീ ഉയർത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, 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 നാളെ സ്വർഗീയ സുവനത്തിലെ ഹബീബായ തങ്ങളോടൊപ്പം, താജുൽ ഉലമ തങ്ങളോടൊപ്പം, മഹാനരായ ഔലിയാക്കളോടൊപ്പം, അമ്പിയാക്കളോടൊപ്പം ഈ പാവികളായ ഞങ്ങളെയും നീ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. നീ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. നീ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഉയർത്ത കൈകളെ നീ തട്ടിക്കളയല്ല റഹ്മാനെ. നീ ഞങ്ങളുടെ പ്രാർത്ഥന കേൾക്കണേ അല്ലാ. നീ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നീ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ.